دا خوش ہے شاعر خان میرے دا مرسی محفل بھی گئے میرا خان ٹوکا کھنگا علاقہ حیدرآباد ہے خاص کر دا بوتا مدرسہ کھنگو بولاڑی علاقہ یار محمد پجانی ہوتا کا اور شاعر خان میرے گئے مجالس بھی گئے خاص کر دا میں دوستانی فرماش ہیں وابشت مریے فرماش بازار بعد گل میرے فرماش ہیں تینوں فرماش ہیں شاعر بوجلا فرماش ہیں گلدین ہے بازار با فرماش ہیں شاعر عمران فرماش ہیں دا سوری جلال الدین فرماش کوٹا جا یکی میں طرف آجا خاص کر سیوا خانہ فرماش کوٹا دارگنجی آجا حبیب اللہ فرماش ہے ثناء اللہ فرماش ہے شاعر گلدین فرماش ہے تیران آجا میں طرف امین اللہ فرماش بازار بعد کے سیدری علیانی فرماش ہے نوزلی فرماش ہے بازار بعد کلاتی گورشانی دا فرماش بازار بعد کے میں طرف آجا ظفر گورشانی فرماش ہے ڈبل بازار سعودی عرب ناڑی منظور طرفا گل سنجت کا فرماش ہے بازار بعد سائی کورار فرماش ہے کریم بش ٹھنگانی ہے بازار بعد کے وارث مریے فرماش ہے سلیما ٹھنگانی فرماش ہے دا شاعر خوش ہے دا ادا احسان پاک مالک رب کروڑیں توروان داسی لقب شاعری ٹپا رگاما گوٹہاں گوڈنگ تکا دیگرے پیرڑا بلوخیں سمبراں گورتے میں نیو کہاں سری خیر بش نواوا جوسراں شپاکیں وطانا خاطرہ سی ٹکر دلانی داسگاں کامیا بلوچاں کا خدا میں شاعری نیک دعائنا فونا علاقہ بیڑ سزا فرماش ہزاریں بیسگاں میں دوست محمد دی جھل گری فرماش سو گشتی تمام شہر فریدہ پجنے حاجی دلا دوست منا تعریف دی مردانی ٹھئی سونے رکھاٹ ملکاں پھراں قوما پسارتے ساسرے تو سندھا مری سنبھالتگاں ہر ڈک سکا حاضریں دا پجی ہواں گرمیں دماں بیگاں بلوچی پیسرا تے رندی رواج و رسماں کلے دلیلاں پوہبی تو چندی شرا گیش تگاں بازیں زیلاں بوت کو آزاد خساگاں حاکماں مرداں کو پیاریں ہر کسیدہ جیبا ہمیر کے موت براں سندھا تو جھولا نشت گئے تئی جندے ڈگارو ملکتاں دوستی کو دینا گنڈ تھی بیسی خدا پاک مہرواں گوٹ جند نامہ چاڑ سو تو سہولت مزائیں آڑتگاں اسکول روڈو بجلی پاک مسجد کو رحمتاں او تک جدیاں بگڑیں دا ایسی شفوروش چل لگا مانے سوادے بیٹھکا سردار کاں تی دعوتاں مہمان نوازے سب ہریں تی اوسماں غنیہ ملکتاں پورہاش دبیا خدا موسیٰ مریا محنتاں قومے مشہوریں چل گری راتی ننگو جنگاں پیلواں اتفاق بدھی یکنے کارا ٹھاں گو نیہتاں شاہجی فرید اگاک سودا سب بڑائی سنگتا تحب پورا ووٹ کٹ سو نارا جھدگاں ورکراں پاٹی مشہوریں پیپلے تا اودا مداں زڑتگاں اخلاق وش محبتہ تا دوست ہر گرے ٹاہیں تگاں جزی امیراں سنگتی تی جانیں گو اشٹریں گداں جاپان وی گو جرمن سواری تی کارو موٹراں واسطہ بلوچاں بازنی دا گو سندھڑی آفی سراں دس گو نواواں یکنی کوہ مشہوریں لیڈراں تی دوست وڈو میر ہزارواں درش کے سوادی گارنا میر حاجی خاصیں تی سنگتے شکو مریو محوتاں سندھا شقادر چل گری دا چاچا کمالو بریوگاں میریں صورت کان ٹکری شرابتا گفونا یکنا نور ہم نواف کان چل گری تی ربو مریا خاطراں ملا وزیرو دوستنی دا میریں رسولو تارکاں خانو وزیراں چل گری تی کلے ہمینا بھیلواں اے حاجی فریدہ خاطرہ دا میں ٹپا گشتا گشتگاں ترا ڈکاں شرکا بادشاہ میں ربا ہمیں سوالا کراں کسے کہ لوٹی تی بدا دشمک فنجو لیں گراں فرماش دستاں تیارک سونی فونے میں محمدی نہ کراں شہر نیر کھاٹا چاڑگی طرف پجنگی سازی گرام میں ناڑی مشہوریں ازگریں تی میرا مریا خاطراں سونا قدر سونا رویدہ لوہار تکٹا آسنا مشہور میرا خاں مری تی گال ترونگلی چاٹا لوانت زیرہ ہمیشہ را ضرور ترا لکے کلاہو پارتاں سہرا و جمعہ شکلیں جتی ہزار خاں محفلاں صوبہ صلح ہم چل گری علام ہمو مریا پارتاں شیر خان سری میر ہزار نورا مریو قادراں وسط خان میر شاہرہ گال قیمتی نظر تگاں شہرہ حمیدہ بس تو سری میرا میں کوڑیں سلامہ سنگتاں وعلیکم السلام